Now, Halali Aksaheba, so was Wada. Wada was yet per the wound. Mewindos make Yashkaron, Muska, Madame Megashkar. The wound burst your soldier Agarba Maras, Moat Kaitat Kuda Durjo. The wound Agarba Mar, Menoshin Tara Figriki Akhra to Skoder Kata Yenichem. Medios get so mood when you mimic Yashkaron, you'd burr some jiki butchers Akhra to Skoder Yankara. چه فکر کنن؟ الان تو بسوند میکنی چیز مختصر بود. فعلا چو ایسی یهایی چیز از گز گرد فکر کردن. این فکر کردن یه پود. تل کارو اسپان ای با سوال ده. نز اس کت پود کارو کیا کارو؟ بی کت پود هکن سان مختلف چیز گسید کانورت. اس اسو پانین روز مرا زندگی پکن آوا انشالله. تھوڑا یی اتمز تبدیلی نمبر آک. نمبر ز نیتن مزی واریہ تبدیل. نیتن مزی واریہ تبدیلی کرے. نیتن من شایس واریا تبدیلی کریں طریق اس من شایس تھوڑا تبدیلی کریں تو سون یہ کیا سا یہ مصروفیات چھے یہ سور ایک ایسے سٹور کات کتر والتن زر نفسو ما قدمت لے غات چھے واضح گا سا اسے امن خطوطن پر چھے سمجھنے ضرورت فیلحال چھے ضرورت کم از کم سمجھنے چھے پرید دو گوس انسان شامنا سوچن یدنا یہ منان چھو اللہم بسمک اموتو واہیا کیا گو رب چانس ناوس پیٹھن چھس با ماران گو امس گو حقیقی مارون یاد کیون بیکن یاد والتنظر نفس ما قدمت بانے کر دو فاصلہ یا سیاق پتا آئی سے والتنظر نفس ما قدمت لغاد بیاس اسی پتا کہ اللہم بسم کا عمو تو کیا گو سوشنگیا نماز وار ہے سوشنگیا ظلمن معصیتن منکراتن پیٹھ تمشہ پتہ سوچ کیا شو دعا ان ام سکت نفسی فرحمہ رب اگر تے میون جان اور روٹت گو یہ جان چھ نندر مز میون تے گا سا حوال بچا یہ میون سوچ بیا اک مس وانش اگر یہ میون جان تے اور روٹت می کر زی رحم گو تے وچھو ام سات چھ پور پر اوی چھ کہاوتم النوم اخو الموت یہ کوشش مس ہکو ترجم کرت نندر چھ موت ج بین نہ چھ عربی اس من وے تے اس لیے یہ چھ مس اچھا یہ چھ پریکٹیکل یہ کرنا ہو نہیں وا نندر س کی چھ شی مارون اچھا ام سے فکر تے اسان یہ پگا خاطر کیا بعض لوگ چھ تھاون ہا یہ ہز تمل تے اتم ترویت کت تزر رائس فکرس من گسا صبح سری بٹن یو داسن دباؤں اتھے پر سبزی تھی تھا وہاں انیت کا علی وارہ چیز سوری تھا وہاں یا مزید اگر کونس کے معاملات سوری تھا وہاں پگوش نصب قائمی تھا وہاں کا علی اگر نہ کونس قائمی حج کریت مگر تمیش توت آسا اک سیٹنگ اک ذہن اس میں پگاش میں یہ کرون پگاش میں یہ کرون پگاش میں یہ کرون چھنا یہ وہ پگ ہو مگر اگر تمیس حقیقی پگ حج فکر لگی حقیقی پگا پوز گو اچھا پگا اگر نہ اس کا کام حج کریت یہ سمجھو وچو اضطراری تے اختیاری کیا ہو یہ رب سن یہ پگاہ چھو اضطراری سون پگاہ چھو اختیاری تو کیا مطلب بتاب تو یہ کام از کرو پگاہ یعنی کم دو بٹوار پت پگاہ یہ تو دے پی اس کر بس میں بتاؤں نہ میں پہ آز کام کرو یہ آتوار دو تو دے پی پروائے چھن کہ پی مچا اس کام وہ پروائے چھن مگر یہ اس کام ات پگاہ اس خطر آز گئی نہ سو کم دو کرو آز مطلب گو ساری زندگی آز گو نہ جمعہ دو والتنظر نفس ما قدمت لغد خاطر شو آز زندگی جون آخ دو کیا پچھا کہا سمجھے ماں تو پگا چھ قیامت وانی یلنی یہ آز کرنی یس دنیا آز شو یہ شو اختیاری کونی حد استا کونی حد استا تا وشن اس کونی سلام مطلب پاتیل دبوس آز نز کرو پگا پتوانا پگا کرو زبوس نز وانگو آز اتفر آورر پگا گو ضرور یعنی کل کیا تیتا اس وانا آتفر دو گو ضرور دنیا اسمان چلی یہ مگر دین کس آخرت کس بار اسمان اگر نہ یہ آز کرنا ہو آز مطلب دنیا چی زندگی ماں یہ کار کرو تو چھو تائمی آئی وانا انکار کرنا یعنی تھوڑا بل وچھو مطلب دیکھو آخ چھن کہاں چھو سورت چھات کہاں سورت اللہ تعالیٰ کرن رحم سکرن سنس حالس پیٹ رحم سبنین اس مہربان